اے تاں جی سٹارٹ ہی نہیں تھیندی پئی یار، عذاب تاں لڳ ڳیا میں تاں کݙاہیں۔ کمال ہے یار، عذاب لڳ ڳئے، سمجھ نہیں آندی پئی۔ ہݨے چل کے آئی ہے، پتہ نہیں کیا تھی ڳئے۔ اڳے پریشان ہاں، بے ہوش ہاں، حالات ایجھے ہن، بس نہ پچھو۔ کیا رولا ہوسی، کتھائیں کوئی ہے صحیح مسئلہ ایندا؟ سمجھ توں کم ٻاہر ہے، پٹرول۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مولوی صاحب خیر ہے؟ او یار نہ پچھ۔ کیوں؟ ٻہوں وݙا پریشان ہاں میں تاں۔ کیا سٹارٹ کیوں نہیں تھیندی؟ ہک تاں خدا سختی صحت دی، ہݨ کوئی تھئی گھن کے آیا، ہݨے چل کے آئی ہے۔ اچھا۔ بند تھی ڳئی ہے۔ صحیح ہے۔ گٹو کیڑے چائی ونڄے؟ اے گٹو کاکا فوڈ والے دے ٻچے جیون۔ اچھا۔ 27 مݨ داݨے کمتا میں۔ فصل وچ ٻالاں کوں رولے می۔ اچھا۔ نکے نکے ٻال ہن، یقین کر ون انہاں کوں بکھا سمایا می۔ ٹھیک ہے۔ آرڈر آ ڳئے، آرڈر۔ اچھا، کس the order آ؟ آکھے نے 25 مݨ کولوں اتے جیڑھا داݨے رکھیسی، سارے داݨے چا ویسن۔ اچھا۔ میں سواݨی کوں آکھیا، قرآن دا واسطے ݙو گٹو زیادہ ہن۔ ہاں۔ اے پچاواں فوڈ آلیاں کولوں۔ اچھا۔ متݨ آ ڳئے 27 دے 27 لوݨ لڳ ویسی۔ اچھا۔ اوں انج مندے کڈھن۔ اوں آکھیا خانہ خوار تھیوی۔ ہاں۔ سارے ساکوں رول کے، دھپ اچ رول کے، عذاب اچ ݙے کے، اڄ ݙو گٹو اے اݙے ݙیندا پئیں۔ ہاں۔ میں آکھیا جیویں بھا لاونے اپݨی زندگی دا بچاؤں۔ اے توں ݙریا پئیں، میں وی اپݨے داݨا لکائی پیاں۔ اچھا۔ توں چھوڑ پرے انہاں کوں رکھ، فوڈ شوڈ نہ ݙے۔ ہاں۔ کیا کریسن؟ کاکا، میکوں کہیں آکھے گھروں چا گھنسن۔ او نی چاہندا، توں کݙاہیں پور ساڑتا، توں ݙو گٹواں دی جاہ کائنی تیرے کولوں۔ یار عذاب اے ہے، ٻئی تیکوں ݙساں۔ ہاں۔ 43 مݨ داݨا لڳدے میݙا سال دا۔ اچھا۔ نکے نکے ٻال ہن ڈھیر سارے۔ اچھا۔ 43 مݨ سال دا لڳدے، 25 مݨ دا انہاں the order ہے۔ او ٻئے جیڑھے ہن او کݙوں آنیساں؟ بس توں انہاں ݙو کوں لکا رکھ، اتھاں تیرے کول آسن تاں پچھے ݙو ہوسن تاں کائنا، او 25 کھڑے ہوسن۔ ہاں۔ بس توں چپ کر کے انہاں کوں ریل ݙیں۔ اݙے سوݙے نہ سٹ۔ اچھا۔ ہاں، توں رہݨ ݙے۔ میکوں تاں میاں خواب وچ خوف لڳدا ہئی۔ میکوں معلوم تھیندا دیہہ ڳچی اچ پوندا پئے، ݙو گٹواں کوں کہیں طرح نہ کڈھاں۔ اچھا۔ میں ایں واسطے کہ میں کہ اڄ لݙاں۔ اتھاں آیاں تاں گݙی کھڑ ڳئی ہے۔ صحیح ہے۔ اے صرف ساری میݙی سواݨی دی بد دعا ہے، گݙی نہیں چلی۔ بد دعا ہے نا، توں چپ کر کے ݙو گٹو کوں رکھ اݙائیں۔ ہاں۔ اے فوڈ شوڈ نہ ݙے۔ اچھا۔ ایویں ݙرینن۔ بھئی اچھا۔ عوام ݙرسی تے جیڑھے داݨے وادھو ہوسن آپے پچا ویسن، انہاں دے فوڈ چوں نہیں بھریندے۔ اچھا۔ توں کشا نہ کر، چپ کر کے ݙو گٹو جیڑھا لکا سٹ کتھائیں۔ اچھا۔ ہاں۔ یار تیݙے ٻچے جیویں نے ݙو گٹو بچوا گھدے نی۔ بس توں انہاں کوں لکا، کجھ نہیں تھیندا۔ میں ہاں ٹرکول۔ ہاں۔ بزدل بندہ۔ بھائی ایہو خیال کیتا کرو نا۔ ݙردا نا یار۔ ݙرے نہ کرو نا۔ کیا کروں یار، ݙاڈھے لوک۔ چلو ٹھیک ہے، توں انہاں کوں ݙکھا۔ بھائی سݨیے۔ ہاں۔ جے گݙی دا لائسنس نہ ہویا، ہاں۔ 2000 روپے نیٹ چلان ہی وے۔ ہݨ ایکوں روڈ تے نہیں چلا سڳدا۔ نکے ٻچیاں دی روزی کرݨ کیتے وینا ہمی۔ ہاں۔ ہݨ جے کتھائیں ہتھیں آ ڳیوم، ہاں۔ 2000 میݙا کرایہ نہ ہووے تے 2000 اڳلے آکھن کاکا ایندا لائسنس کائنی۔ اے لائسنس بݨواواں۔ اے روزانہ دا اعلان کیتی کھڑن۔ انہاں دی کوئی سمجھ نہیں آندی میکوں تاں۔ بس یار، رل ڳئے ہیں اساں غریب۔ اصل غلطی ساݙی ہے۔ کیویں؟ جیڑھا انہاں اٹا چلائے، ہاں۔ اے فری والا۔ فری والا اٹا۔ اٹا۔ ہاں، ہاں۔ تساں سݨیا کائنا ہئی؟ سݨیا کیا، ساکوں تاں ترے تھیلیاں ہن لکھیاں ہویاں۔ اچھا۔ ساکوں ملی ہک ہے۔ ایہو میݙے نال رولا بݨے۔ اچھا۔ چھی ݙیہاڑے سماݨی کوں چا کے ویندا رہ ڳیا۔ اچھا۔ 200-200 روپیہ پٹرول دا لیندا رہ ڳیا۔ میں کہا متاں تھیلی نکل پووے۔ اچھا۔ تھیلی نہیں نکلی۔ اچھا۔ جنہاں گھدن ہݨ ڳچی ہے ساݙی اچ پوندن۔ کیویں؟ اے 2000 جیڑھا چلان ݙے، اے او اٹے والے پیسے ساݙے کولوں۔ بھریسوں نا، ہݨ ٹیکس تاں بھرݨا پوسی نا۔ کم عقل لوک۔ توں خیال کر، اے ہر پاسوں چکر لیندا ودن، توں اپݨے ݙو گٹو اے لکا۔ ہاں۔ تے میں ویندا پیا، میں اپݨے مہربانی یار، تیں اے ݙو گٹو بچا گھدن۔ بس ٹھیک ہے، توں اللہ رنگ لاوی۔ ہاں۔ بس ٹھیک ہے، مہربانی سائیں۔